كبرت قرب مراخ بحرخ خندق فلفي يا مريت زاري خوحنا طول كرامتنا يحاسي حاسنا فلفي يا مريت زاري خوحنا طول كرامتنا يحاسي حاسنا الرايزي تتصبح جسمه مقلو عزم المخاتمة عزم الرخايبة بتوات قوحوخا ففيلا يا ميل زريخا وإحنا طلو كرامتنا يحاسي حاسنا ففيلا يا ميل زريخا وإحنا طلو كرامتنا يحاسي حاسنا سدري مريت إرترا عبي معكن تاريخيو تجنسيلو زيودا متصحف تاريخ إرترا ناي مختن عوتن حق تاتي نباب نزتي ما مؤكل بمقوار سبقست هي مناطنت كابن نقفان قيلا كابن نابن نقصان زواتات إنا تساقاقرت بمريتن بآيرن ببحرن توقعيزا ناب زوبا دوباوك إحي بحر بيتسحا بسلاسة ميازيا كلتشحن عسران سلسن أب ساعتات كرم قطري وقعو سنة سرعت مرخاب تتنبيلو محضرتي زوباتا دوون سيميناونك إحبحري حلقة استاف إزي زباو سوراويت برغاري جنرال ميكيالو هانس حلفتي أكلات من قستن قنبارن كلتيو زوباتات بركز بله هزبن أبالات حيلتات مكل خالن ترخيبو تسوأ هي مناتنت كاب مريت حقن مريت تاريخنيات تساقاقر ساعت نتساعت إرترا زحاقفو فتل تاريخ تواسب نتي تدماميرو انبا حق إزهانت حمد تساقاقر عد الثورة عدي عد الثورة عد الثورة عدي عد الثورة أنا ما تصندقي بقرص خستف وحلا عمريت كن بحرخن كل انتناين عخيلو زهانت ولدوت مالي اللوغ أنون هاجر زبل ولدولومي تقبل ولدولو مخا نتزي باتاتخ ورق أو سنسلتي سقاقر أما حداري الزباس سيميناويك إحبحري ويزرو أسمرة أبرها نتي أبنا أفاس تحفظ عمهو حامل زحزت وا أما حداري زبا دوباوك إحبحري أركبتو ناي زبا دوباوك إحبحري وقعوك عزاءات اللمات عد الثورة عدي عد الثورة عد الثورة
ጽዋእ ህያብ ናጽነት ኣብ ዞባ ደቡባዊ ቀይሕ ባሕሪ ብመሬት 860 ኪሎሜትር ብባሕሪ ድማ ኣስታት 29 ኪሎሜትር ሰፈነ ዑደት ንምክያድ ተበገሰት። ኣብቲ ናይ ምፍናዋ ኣጋጣሚ ኣመሓዳሪ ዞባ ደቡባዊ ቀይሕ ባሕሪ ኣምባሳደር መሐመድ ስዒድ ማንታይ ነቲ ካብ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ዝተረከቦን ካብ ታሪኻዊ ቦታ ዝተሓፍሰ ዕማሆ ሓመድን ኣብቲ ጽዋእ ወሲኽሉ ንወከልቲ ህዝብን ሓይልታት ምክልኻልን ኣረከበ። ድሕርቲ ናይ ምርኻብ ስነ ስርዓት ህዝብን ሰራዊትን ነቲ ጽዋእ ብዝሓዙን ኣግማልን ብዝጋልቡን እናተመርሑ ብድሙቕ ባህላዊ ትልሂትን ምዕሩግ ምርኢት ጀላቡን ተሰኒዮም ኣብ ጢዑ ዑደት ፈለሙ። ጢዑ ሓንቲ ካብ ዓበይቲ ከተማ ዞባ ደቡባዊ ቀይሕ ባሕሪ ሃብታም ታሪኽካ እትውንን ገዛእቲ ሓይልታት ዓብዪ መዓስከር ዝደኮኑላን ከም ማእከል መናሃርያ ዘገልግሏን ዝነበሩ ከተማ እያ። ናይ ሰሜንን ደቡብን መዓስከር ሓይሊ ባሕሪ ኢትዮጵያ ብምዃኑን ኣገልጊላ። ድሕሪ ስርሒት ፈንቅል ዝተበገሰ ዝዓበየን ዝኸበደን ተልእኾ ህዝባዊ ግንባር ወፍሪ ደንከሊ ተበጊሱ። ካብ ገልዓሎ ዝወፍሩ ፍሉይ ሓይሊ ህዝባዊ ግንባር ብ20 ሚያዝያ 1991 ብዘካየዶ መጥቃዕቲ እቲ ዓመታት ኣብታ ከተማ ዝዓስከረ ጸላኢ ክድምሰስን ክሃድምን ተራዩ። በርቃዊ መጥቃዕቲ ጢዖ ንሚዛን ናይቲ ኣብ ደቡብ ዝዓስከረ ሓይሊ ካልኣይ ኣቤታዊ ሰራዊት ከዘንብዕ ኣገዲዱ። ግዝዕ ኢሎም ናብ ዓሰብ ነፋሪት ክጓርሱ ተራዮም። ኣብዛ ታሪኻዊት ቦታ ንኽብሪ ናይቶም ንቓልሲ ክውን ዝገበሩ ጀጋኑ ናይ 3 ኪሎ ሜትር ናይ እግሪ ጉዕዞ ተኻይዱ። ህዝቢ ኤርትራ ምእንቲ ህላውን መንነቱን ምእንቲ ሓድነቱን ነባሪ ሰላሙን ዘይልወጥ ቁኑዕ መስመር ተኸቲሉ መሪር ቃልሲዩ ኣካይዱ። ነዚ ሎሚ ብሓበንን ብርግኣትን ዝነብሮ ዘሎ መሬት ንምውናን ናይ ህይወት ግዜ ረብሓን ድሌታትን ከቢድ ዋጋ ከፊሉ ድሕሪቲ ኣብ ጢዖ ዝተገብረ ድሙቕ ስነ ስርዓት ምርኻብ ናይ ዞባ ደቡባዊ ቀይሕ ባሕሪ ዑደቱ ዝፈለመ ጽዋእ ህያብ ናጽነት በአማሓዳሪ ዞባ ደቡባዊ ቀይሕ ባሕሪ ኣምባሳደር መሐመድ ስዒድ ማንታይ ሱልጣን ራሓይታ ዓብደልቃድር ዳውድ ጸሓፊ ህዝባዊ ግንባር ንዲሞክራሲን ፍትሕን ዞባ ኣቶ ረዘነ ሚካኤልን ኣብ ወንበር ባይቶ ኣቶ ዓሊ ኑርን ካልኦትን ተሰኒዩ ብ2 ሚያዝያ ናብ ድፍዓ ድሕቱም ራሓይታ ራስ ዱሜራን ወደባዊት ከተማ ዓሰብን ቀጺሉ ካብ ጢዖ ናብ ዓሰብ ዝበጽሐ ጽዋእ ህያብ ናጽነት ብቐጥታ ናብ ድሕቱም እያ ቀጺላ። ድሕቱም ታሪኻዊ ቦታ ጅግንነትን ቆራጽነትን እያ። ኤርትራ ንስልኣ ዋጋ ዝኸፍል ወለዶ ከም ዘለዋ ዝረጋገጸ ግንባር እውን እዩ። ድሕቱም ስድሪ መሬት ኤርትራ ብጸላኢ ከም ዘይርገጽ ዘመስከረ ማእከል ሓይሊ እዩ። ዋርሳይ ዝተሳሕለሉን ወያንን ለኣኽቱን ዝፈሸልሉ ክቡር ቦታ እዩ። ንጽዋእ ህያብ ናጽነት ዝዳረጋ ኣቀባብላኻ ተገይሩላ።
أمحداري نؤزوا دوب دنكاليا آتو برهان مزكبة نتاتصوا كاب إير أمحداري زوا دحر مقبال نحيلتات مكلخار إيرتراز وكل من إسياتا سغاجروا هزبن حيلتات مكلخار إيرتران دما بتوم نتوا هيام نتنزح حزو إننا تمرحو أبي ماناين تأجمعين دفعات دحتم عدوتا كايدون لو معلتي نتوم نزا خبرت مريت المونان حسب زعتي تتعاملهم بدوتا سجيرهم جقنا خفيلهم ناتنا جيرتا خوش دقبرو بحفشو أبدا خبرت مريت وجقوم دلو سمعتات في الله يدما أبزوبا دوبا قيف حري مريتهم بحرو توجهم ناتنا زهاونا نقول لهم أبزل وبوتا بمزكار سلاسي كبرهم كاب سلاسي كبرهم كاب جنبال بوري دحتم كوس حمد العينا أذنا زي بحملنا العود لنا حمد خيارنا زبل سنت واحبوه مثنا كارون زبادات حمد تسنبيرو أما الله هجر من خبرتها مريت عليه تقبل فيه من زي كابزوبات سمينا غيب حريف تقبلنا زلنا حمد من زباد وباب دبوب هي كلوا كلوا بالكتب جمعنا هو يكون الخبرتهم هذا مريت طنو سنو حد حدود الكابل بسني زنابر تجبيب هذا مريت أبتاره دخلته كلا أخذ منبر كتكع وين هارو كور تلاقيه تسمعون عيفنت هذا مريت نرى حالاته أحرف زيه بوساني وزمرة الناس أجيب لهم تجبيب كما تحسسبن أول دوان كا بقعته أول كي أبحوط في الدنيا
يتهيبت الفضل منزل حضر قرب يا الناس يا أمبرور ناقد لنا عاصمات يا الناس يا أمبرور ناقد لنا عاصمات عسكر غيب حمل مال منا والوروقيمات عسكر غيب حمل مال منا والوروقيمات أرد السمو تنفى يزاليا تواقيمات حنفا كل ما أكيد ومعقدم تشامت هذا بردان الحرارة حرارة حباب وشكي يتحلب بوحداي لمس البقرة السرقي سلوف دقيقة صباح اللي تركبتها بدمنا نبثة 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 الوقت سار يا الناس يا أمبرور راقد لنا عاصمات يا الناس يا أمبرور راقد لنا عاصمات حقت حتى بحشمتها أكريد بمدينة ኣመሓዳሪ ዞባ ኣምባሳደር መሓመድ ስዒድ ማንታይ ነቶም ኣብታ ታሪኻዊ ድፍዓት ታሪኻዊ ኣጋጣምን ዝተረኽቦ ዜጋታት ቃል ድሕሪ ምስማዕ 120 ኪሎ ሜትር ኣብ ሸፈነ ናይ መሬት ጉዕዞ ዝበፅሓትለን ሓርሰለ ኣቦ ኪሊማ ህዝቢ ኣብ ጎደና ብምውፃእ ድሙቕ ኣቀባብላ ገይሮም ከፋንዋን ከለዉ ኣብ ጉዕዛኣ ሰንጢኣቶም ዝሓለፈት ሩባታት ኢንከዓለን ወይ ዒማን መሊኦም ብምፅንሖም ብኣጋርያ ተሳጊራ ናብታ ሃብታም ባህላዊ ስልጣነን ተዓቂብላ ዝርከብ ረሓይታ ኣብ ዝበፅሓትሉ ኸኣ ብድሙቕ ባህላዊ ምርኢት ተሰንያ ኣቀባብላ ተገይሩላ ድሕሪ ሓፂር ናይ ረሓይታ ዕረፍቲ ናብታ ካብ መጻግቦ ባልኤል መንደብን ዓለማዊ ንግዲ መስመርን ባሕርን ብዘለዋ ቅርበት ልዑል ጂኦፖለቲካውን ቁጠባውን ኣገዳስነት እትውንን ራስ ኑሜራ በፅሐት ብድሙቕ ወተሃደራዊ ሰልፊ ተመሪሓ ናብ ጨፍ እትጎቦ ደየበት ብድሕሪዚ 70 ኪሎ ሜትር ናይ መሬት ጉዕዞ ዓሰብ በፅሐት ብርክት ብዝበለ ህዝብን ሓይልታት ምክልኻልን ድሙቕ ኣቀባብላ ተገይሩላ ኣመሓዳሪ ዞባ ደቡብ ደንካልያ ኣቶ ብርሃነ መዝገበ ነታ ፅዋ ኣብ ከባቢ ወደብ ዓሰብ ንኣመሓዳሪ ዞባ ዓሰብ ኣቶ ተስፋይ ዘረ ኣረከባ
نادرنا خلينا أبحواتنا ጎረናታት ዓሰብ ጽዋእ ህያም ናጽነት ንምቕባል ተዳለው ብሞተር ብሽክለታታት ዝተመርሐን ብባህላዊ መሰናዶታትን ዝደመቐን ዑደት አካይደት በኽልተ ጉንበት ወደባዊት ከተማ ዓሰብ ኣትያ ድሙቕ አቀባብላን ብህዝብን ሰራዊትን ዝተገብረላ ጽዋእ ህያም ናጽነት ናብ ንኡሳን ዞባታት ደቡብን ማእከል ደንካልያ ንኡስ ዞባ ኣርዓታን በጺሓ ጽዋእ ናጽነት ካብ ቤሉል 70 ኪሎሜትር ሸፈነ ናይ መሬት ጉዕዞ ድሕሪ ምክያድ ናብ ሓውሲ ደሴት በርዓሶለ በጽሐት በርዓሶለ መሰጋገሪ ቦታ ናብ ሶዲሕ ኢላያ ሶዲሕ ኢላ ቀዳማይ ወገን ህዝባዊ ሓይልታት ካብ ሱዳን ናብ ዓደን ደቡብ የመን ሰጊሩ በሐምለ 1970 ህዝባዊ ሓይልታት ናብ ኤርትራ ዝኣተወላ ታሪኻዊት ቦታ እያ ኣብ ከተማ ዓሰብ ወጋሕታ ነቂላ ንሸነኽ ሰሜን 15 ኪሎሜትር ሪሕቆ ናብ ዝርከብ መቓብር ሓርበኛታት ተኣልያ ጉዕዞኣ ናብቲ ህዝባዊ ግንባር ኣብ ዛዛሚ ኩናት ወረባዊት ከተማ ዓሰብ ኣምርሐት ዓሰብ ኣሕሊፈ ኣይሂብነ ክንዲ ዝተኸፍለ ይከፈል ዝበለ ጸላኢ ሓይሉ ኣኻኺቡ ነታ ከተማ ንምክልኻል ንሓደ ወርሒ ሓያል ርብርብ ኣካይዱ ግንባር ቤሉል ዝነውሐን ጸንከረን ኩናት ተኻይዱ ኣብ ቤሉል ብድምቀት ተቐቢሎማ سبعة كيلومتر بمريت بمنقعاز ماكل نؤزوبا ماكل دنكالا زخونة حوسي كتما عدي بتحد
ህዝብን ተመሃሮን ሓይልታት ምክልኻል ምርኢት ጀላቡ ወተሃደራዊ ሰልፍን ድሙቕየታዊ ትልሂትን ምዕሩግ ኣቀባብላ ቀጸለ نكارومن سايروتان سندقان نؤزوبا أرعتا دحري ناي 120 كيلومتر ناي مريت كعزة زبتحد أب كبابي تعو أبزركب دسيتات ببحري 6 مايل سعودة زكايدت وأهيام ناتند بحموش وقنبت أبتانا زوبا دوواك بحري عدز بلمت الله حوسي كتمات تعو ناي مفنا وسنسرعات تخايد الله بمسمر فرو عد غيح ناي 330 كيلومتر ناي مريت كعزو بمسلسل أبقى حيثو بشوعات قنبوت نزوادو بتركبا معلومات كل